السلام علیکم شیخ صاحب۔ وعلیکم السلام۔ سب توں پہلے شیخ صاحب، تہاکوں اساں تحصیل پرواہ دے وچ آوݨ متاثرین سارے welcome کریندن سئیں۔ اے جیڑھا ہݨ پاݨی ترٹا پئے، ایندے جیڑھے لوک پیدل آندے ویندے پئن، ایندے کیتے کوئی انتظامات وغیرہ دے سر جی؟ اے پروئے شہر دے بالکل نزدیک دا اے اتھاں ہک غاشہ تھیا پئے اور ایندا فوری حل اساں کرݨے، کیونکہ جیڑھے لوگ پیدل لنگھدے کھڑے ہن، جنہاں کوں اینوں ریلیف پیکج جیڑھا گورنمنٹ ݙیندی پئی ہے، اے علاقہ چونکہ کٹا پئے۔ ایں پل دی وجہ کول اڄ اے پل دا پاݨی اتنا کنٹرول اچ ہے کہ ایندے اتے اساں گارڈر رکھ کے اور ایندے اتے ٹیمپریری ہک عارضی جیہاں پل بݨا کے کم از کم پیدل لنگھݨ والے دی خواتین ہن، ٻچے ہن، ٻڈھے ہن، انہاں دے واسطے تے باقی ریلیف پیکجز دے واسطے اساں فوری طور تے اتھاں ہک عارضی پل دا بندوبست کریندے ہیں۔ او میں ہݨے ڳالھ کرݨا۔ اچھا شیخ صاحب، پورا علاقہ سارا جیڑھا ہے ضلع ڈیرہ اسماعیل خان دا ہر جاہ تے متاثرین ہن اور پروئے دے وچ وی ہن، ٻہوں سارے مقصد متاثرین آہدن کہ ساکوں جیڑھا راشن آندے او مستحق لوکاں تک نہیں ملدا پیا۔ جیڑھا حکومت ݙیندی پئی ہے، جتنے وی لوک آندن روڈاں تے آ کے ݙے کے لڳے ویندے رہندن، تے جنہاں پٹواری جیڑھے ہن انہاں گھر ٻیٹھی جا تے یا ایویں موبائل دے اتے لوکاں کول پچھے بھئی ناں کیڑھے کیڑھے ہن ساکوں ݙسا ݙیو، جیڑھے حقدار ہن او پٹیندن کہ ساکوں حق نہیں ملا۔ انہاں دے کیتے، پٹواریاں دے کیتے کیا میسج ہے تہاݙا؟ میں ݙیکھو نا، ہک ایویں ہک اللہ دی طرف ہک آفت ہے۔ جی۔ اے کہیں دے کنٹرول دی نہیں، کہیں حکومت دے کنٹرول دا اے کم ہے ہی نہیں۔ اللہ دی طرف ہک تکلیف ہے، اے ہر بندہ ایں ڳالھ کوں سمجھیندے۔ لیکن اگر ایسا کوئی کریندا پئے کہ حقدار تک نہیں پہنچیندا پئے، تاں پہلے تاں اللہ کوں جواب دے کہ انہاں غریباں تک، مستحقین تک جیڑھے ٻیٹھے انتظار دے وچ، حکومت ہی ݙیندی پئی لیکن انہاں تک نہیں پہنچدا پیا۔ تاں ادھر ہک تاں میں تاں اے چاہساں کہ انہاں لوکاں کوں تساں سامݨے گھن کے آؤ، اساں کوں پتہ لڳے کہ بندہ اے کون کرے۔ ایویں شکایتاں وچالے جائیں ہن، لیکن میں اپݨے طور تے پتہ کیتا تاں اوندی کوئی ایسی حقیقت ہے ہی کونا۔ لیکن ول وی اساں انسان ہیں، غلطی دی گنجائش ہر ویلے رہندی ہے، بہتری دی گنجائش ہر ویلے رہندی ہے۔ تاں کوئی اگر ایویں معاملہ تھیندا پئے، اساں پوائنٹ آؤٹ کرو، جیندے خلاف ایکشن گھنݨا ہوسی، اوندے خلاف ایکشن نہیں گھنسوں انشاءاللہ۔ اچھا شیخ صاحب، کہ اے جیڑھی ہزارے والی ڈرین ہے، اوں تقریباً 50، 60 گھر اپݨے لپیٹ وچ گھن گھدے، جھال آ ݙتی سی۔ او لوگ جیڑھے ہن، او پٹیندن کہ بھئی ساݙے تئیں کوئی نہیں پہنچا۔ او آہدن کہ بھئی شیخ صاحب ہوݨی مقصد ہے کہ میرا خیال ہے پہلی دفعہ سیلاب دے وچ انتے آندے پئے ہن۔ انہاں دے کیتے کیا پیغام ہے؟ انہاں کوں کیا ریلیف ݙیسو تساں؟ میں ݙیکھو، میݙا پورا ہک سیل ہے، چار ٹیلی فون نمبر اساں ݙتے وین۔ لوکاں کوں اے آکھا سے کہ تساں اساں کوں ݙساؤ تہاکوں کیڑھی تکلیف چاہیدی ہے۔ اور اوندے باوجود فجر کول میں نکلدا، رات دے 11 وڄے، 12 وڄے میں گھر ویندا۔ ایہو مقصد ہوندے کہ دوستاں کول پتہ کروں کتھاں جیڑھے تکلیف وچ ٻیٹھن، کہیں دو کھانا پہنچاوݨا ہوندے، الحمدللہ اپݨے جیب وچوں دیگاں پکوا پکوا بھیجیندے کھڑے۔ حلقہ ٻہوں وݙے، تساں ݙیکھو، انہوں ہتھالے کول شروع تھی ویندے، کنوڑی محبت کول شروع تھی ویندے، وادی نوں رمک تک شروع تھی ویندے، رمک کٹا پیا، سارے بھرا ہن اوں پاسے، انہاں تک امداد پہنچاوݨا بڑا مشکل ہے۔ لیکن جتنے تک میں کھانے پہنچا سڳدا، وہی پہنچیندا کھڑا۔ جتنے تک ٹینٹاں دا ہائی، اساں ہزاراں دی تعداد دی ٹینٹ ݙے چکے ہیں، ہزاراں دی تعداد the government دے حساب نال وی کھانے ݙے چکے ہیں۔ اور اساں ایہو پچھدے ہیں کہ یار، جیڑھے حلقے دے وچ ہے، جتھاں جیڑھا مسئلہ ایمرجنسی دے نا، او پہلے ݙساؤ، تاکہ جیڑھا اڄ دا کم ہے نا، میں سمجھدا کہ اڄ ہی میں کل کراں۔ ہݨ میں تھی کے آندا پیاں حاجی مورا دے وچ، اتھاں جیڑھے مشکلات ہن، انہاں کوں ݙٹھا سے، اڳوں میں انتظامیہ کوں آکھ ݙتے، گیئر اپ کیتا سے، ہک جھاگ کٹ ݙیوݨ آئی، اوندے بعد پاݨی دی او ڈوب پچھوں کول گھٹ سی، او کیتا سے، ول اوندے بعد انہاں دے کھانے دا او کیتا سے۔ مطلب اپݨا جیڑھا واسطے اساں ایں واسطے پھرݨ دا مقصد ہی میݙا ایہو ہے کہ ایویں نہ ہووے کہ میݙے تک غلطی نال کوئی ٻئی ایسی انفارمیشن پہنچ جیڑھی ضروری نہیں، اور جیڑھی ضروری ہو میں تک پہنچے، میں ایں واسطے ذاتی طور تے پھردا وداں۔ اچھا شیخ صاحب، متاثرین دے کیتے کیا میسج ہے کہ بھئی او کیا کرن، انہاں کوں کیا ریلیف ݙتا ویسی؟ او مقصد بے چین ہن، انہاں کوئی لوگ کیڑھی ڳالھ کریندے، کوئی کیڑھی کریندے، تے گورنمنٹ کول کیا انہاں دے کیتے پالیسیاں یا کیا حساب کتاب تھیندے پئن؟ ݙیکھو، ساݙی گورنمنٹ، کے پی کے the government جیڑھا ہے، ایندے تے باقاعدہ ہک جامع پروگرام بݨیندی پئی ہے۔ سارے پارٹی دے چیئرمین سابق وزیر اعظم عمران خان صاحب وی کل تشریف گھن آئے اور انہاں نے اپݨے ہک ارادے اور انہاں دے ارادہ، مصمم ارادہ جیڑھا انہاں ݙسے کہ میں ہک باقاعدہ طور تے ہک کمپین چلینداں۔ لوکاں دے واسطے جیڑھے متاثرین نہ صرف ایں علاقے دے وچ بلکہ پورے پاکستان دے واسطے ہک تاں او کریسن، او اوں لیول تے کم کریندے پئن۔ باقی اساݙے لیول تے جیڑھا کے پی کے دی حکومت ہے خیبر پختونخوا دا، محمود خان صاحب اساݙے وزیر اعلیٰ، انہاں نے کل اے کنفرم کیتے کہ اے جیویں پاݨی اے ریسیڈ تھیندن، ختم تھیندن، گھٹ تھیندن، ریلیف ٹیماں اتھاں پہنچسن، سروے ٹیماں اتھاں پہنچسن، سارے سروے کریسن اور انشاءاللہ ایندے وچ او جیڑھے متاثرین ہن انہاں کوں باقاعدہ طور تے انہاں دے کمپنسیٹ کیتا ویسی انشاءاللہ۔